اها سنڌ ڪعبو به ڪاشي به آ، چوي ڇا به ڪو شيخ يا برهمن، انهيء لاء بنواس ڀوڳيون پيا، انهيء سان اسان جو انوکو وچن. آئون پنهنجي دوستن ۾ مون سان گڏ معاونت ۾ شريڪ آهن اسان جا اسسٽنٽ ڊئريڪٽر واجد چنا ۽ معاونت ۾ منهنجو دوست شريڪ سعيد سميجو، هيٺ ويٺلن ۾ محمد علي پرهياڙ صاحب پروفيسر، اهي به انهن تي نظر پئي. 905 مهر ۽ ان کان پوء 666 غلام فاطمه. 874 کان پوء پنهنجي سيٽ تان اٿن 760 آزادي. 763 ڌرتي جويو. خاڪي جويي صاحب جي نياڻي، اسان جي عظيم شاعر جي نياڻي ڌرتي جويو. آزاديء کان پوء ڌرتي. 627 ئي پنهنجي جاء ڇڏيندي اسان جي ڀيڻ غلام سڪينه. منسٽر صاحب کان پنهنجي سرٽيفڪيٽ وٺندي. خوشبو. سيما غلام سڪينه سيما. 791 roll number 792 مرڪ لغاري. مرڪ کان پوء 913 اسان جي نياڻي پروين. اسان جي نياڻين جا ٻيا به سرٽيفڪيٽ آهن جيڪي اسين بعد ۾ ان کان پوء جيڪي اسان جا شاگرد آهن اهي تيار رهن. 650 فيض علي سخيراڻي. سائين ڊاڪٽر جو 650 عاشق علي لائين 655 عاشق علي کان پوء 764 محبوب علي رهندي آهي 674 محبوب علي. Riaz Ali 805 roll number 805. 696 ان جهڙي نظير 603 پر علي ويجهو اچي. سڪندر علي کي ويجهو اچي. سڪندر علي 637 هيرو. 69 مول شنڪر هيٺ. هريچند راء هيٺ اسٽيج تي ايندو، ان کان پوء مٿي چڙهندو. پنهنجي جاء ڇڏيندو. 914 هيٺ بيهندو مدد اچي پيو. 915 اختر. کو ڀي ٿوڙي دير ۾ the رهي هين سرٽيفڪيٽس تمام دوستون کو جو موجود هين. آئون گذارش ڪندس استاد امير علي خان کي ته اسٽيج تي ويجهو اچن ۽ سيد جنيد. محترم سائين امير علي خان موسيقي جي هڪڙي گهراڻي سان تعلق اسان جي هن انسٽيٽيوشن جي ٻئي بينچ جو استاد جنهن شاهه لطيف جي راڳ جي نوٽيشن ٺاهي محترم سائين جنيد علي شاهه صاحب جن جي هٿان. سائين استاد امير علي خان. ان کان پوء آئون مظهر حسين، استاد مظهر حسين گذارش ڪندس ته اسان سان اسٽيج تي ويجهو ايندو. امير علي شاعر امير علي، استاد امير علي خان. جن ۾ ميوزڪ ۽ ميوزيشنس ٻئي آهن، پرس پيئرس ۾ صابر حسين به آهي ۽ شاهد رضا. استاد خادم حسين. ادھر ادھر ديکنا سر سر ادھر ديکين. بعد ۾ اسان جا ميوزيشنس ردم پليئر استاد مظهر حسين دور حاضر ڪي انتهائي شاهه لطيف. محمد خان ۽ استاد محمد عاشر ۽ مجنون. ادھر ديکين سر. ردم پليئر اسان جا اچي ويا. استاد محمد آچر استاد محمد آچر سيدي عابده پروين هو استاد حسن علي خان هو استاد محمد يوسف سب ڪي ساٿ ان ڪي سنگت زبردست رهي هي. شاهد رضا کيرو. پليئر صابر حسين، نثار علي سمون. شاهد رضا keyboard player. ته اسان جا هن پورن سيشنز کي ڪاميابي سان ايڊمنسٽريشن جي حوالي سان واجد چنا ۽ سعيد سميجو اوهان سڀني جو تاڙيون ٿيڻ گهرجن جن اوهان کي سنڀاليو آهي. کي سنڀاليو آهي. جناب واجد چنا اسسٽنٽ ڊائريڪٽر ۽ سعيد سميجو صاحب هن ايڊمنسٽريشن ۾ تمام اسٽرڪٽلي شاگردن کي. واجد توهان وٺو سرٽيفڪيٽ. آئون مجتبيٰ جوکيو جو به بيحد ٿورائتو آهيان منهنجو بيحد پيارو دوست ۽ الله نواز به اسان جي وچ ۾ انهن کي به ڀليڪار بهت شڪريه آپ تشريف لايا بيٺو گلي آپ سي بعد ۾ ملتي هين. جنيد سائين ميري بهي خواهش هي ڪي اگر ميرا سرٽيفڪيٽ تو مين آپ ڪي هاٿ سي مگر اس مين خالد صاحب ڪا بهي هاٿ هوگا اور مهيسر صاحب ڪي بهي صوفيانه هاٿ يي سب متبرڪ. ادھر ديکھي ادھر ديکھي ادھر ديکھي سر. آئون هن وقت گذارش ڪندس اسان جي سيڪريٽري محترم سائين خالد چاچڙ صاحب جن کي ته پاڻ اسٽيج تي ٻاهر ايندا ته اسين پنهنجي باقي جيڪي شاعر. ذريعي هماري اس انسٽيٽيوشن ڪي آن شان هريش بهت خوبصورت گاني. اعجاز علي يي اعجاز هي حسن آوارگي ڪا جهان ڀي گئي داستان ڇوڙا. سٺو ٿيندو محبوب علي اچان لائين اپ ٿيندو اسان جو محبوب. محبوب علي کان پوء. سعيد زمان سعيد زمان کان پوء اياز ڊائريڪٽر جنرل اياز علي کي اسان سڀني جا هر دل عزيز محبوب دوست منور علي ڀائي محمد ڇٽل هادي بخش هادي بخش دوستو محمد يامين کان پوء جاويد جاويد کان عنايت علي هرچند راء بس ٻيا ڪلاس ۾.